دھند ٻہوں زیادہ تھی ڳئی ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو ٻہوں سردی ہے۔ اساں کے نال ٻیٹھے ہیں سائیں تے ݙیکھ گھنو۔ ہا، ٻالی ٻیٹھے، ہݨ تاں ٻجھ ڳئی ہے۔ خیر ولا ٻلینے وی، پٹرول سٹینے ٻلینے۔ باقی تہاکوں دھند the view check کرویندے پئے۔ ݙیکھو تے انجوائے کرو۔ دھند دٻی کھڑی ہے ساکوں تہاݙے سامݨے اڄ۔ ہݨ اساں لکڑیاں ڳولیندے پئے ہیں، ٹھیک ہے۔ کوئی سکیاں لکڑیاں ڳول کے اساں بھا ٻلینے ہیں، تے بس سردی کوں انجوائے کرینے ہیں، ٹھیک ہے۔ اے اساں نال آلیاں دا ٻالݨ ݙیکھو، ایں ٹائم پئے، ایندے چوں چیندے پئے ہیں، تے بھا ٻلیندے پئے ہیں، تے اڳلا تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ سردی دی شدت اتنی زیادہ ہے کہ بھا ہی نہیں ٻلدی پئی، میں تاں پھوکے ݙے ݙے تھکا ٻیٹھاں۔ تساں ݙیکھو دھوں مچ ویندے، ولا ٻجھ ویندی ہے۔ اے ݙیکھو دھوں اکھیں چ آندا پئے، نہ بھا ٻلدی پئی، لیکن اساں تہاکوں اڄ بھا ٻال کے ݙکھیسوں۔ تساں ویڈیو دے نال بݨے رہوݨے۔ تہاکوں ہݨے اساں وی آئی پی جے بھا ٻال کے ݙکھاوݨی ہے۔ سردی دی شدت اتنی زیادہ ہے نا کہ بندہ ہجاݨی مارکا ایویں سنگڑا کھڑا ہے جیویں کاں سنگڑا کھڑا ہوندے۔ ساکوں تاں چلو اتنی سردی نہیں لڳدی پئی، ایندا حال خراب تھی ویندے۔ اے جے تئیں بھا تے نہ ٻاہوے، ایکوں بخار تھی ویندے۔ تاں ایندے واسطے اساں بھا ٻلیندے کھڑے، لیکن بھا نہیں ٻلدی پئی، انتے ݙیکھو تساں۔ سارے ٻال سردی انجوائے کریندے ودن۔ اے ݙیکھو تہاݙے سامݨے اے کھڑے تھیا، سردی کوں انجوائے کیتی پئن، چساں چیندے ودن بس۔ ٻہوں سیڈ مومنٹ ہے، اساں بھا ٻالی ہے، گھر آلیاں اتے دیگڑی رکھ ݙتی ہے۔